تقول الفات المقوار به مطلق الأسد، حنين على الدنيا هوى ومن ماضي العجاب. وشلت شباب العمر غربه وما حصد، ولا شي سلمت القوال ولا هود سلاب، ولا سماح الغربه وغبن على الكباد، وباحن حنت جهود من الوقت ذي تعب، وباحن حنت جهود من الوقت ذي تعب. كتب كلمات الشاعر أبو مطلق شبيل، تحكي وتعبر بما فيها. أداء أبو أسعد النصيري، هندسة رجل الأستاذ هشام الكوماني. مع تحيات تسجيلات الكوماني. يقول الفات المقوار به مطلق الأسد، حنين على الدنيا ومن ماضي العجب، وشلت شباب العمر غربه وما حصد، ولا شي سلمت القوار ولا هو ذي سلب، ولا سماح الغربه وغبن على الكبد، وبحن حنت جهود من الوقت ذي تعب، وبحن حنت جهود من الوقت ذي تعب. 12 سنة في الضيق والحزن والعقد، 12 سنة غربة وعايش في التعب، وحنيت من قلبه وحنينه كان الأسد، وضاع العمر وانا في الغربة التهب، وهذا الزمن غدوان وبالوقت ما وهد، وبقوله هذا الحوين وماشي على حجب، وبقوله هذا الحوين وماشي على حجب. وما دام بموجود لزحيها والسند، سلاحي في الشدة وسندي في اللغب، وطل عمرهم يا رواب سن ما له عدد، ولا يوم بجز بحبه كما وجب، وإن جيت بالهجوس وبالوصف والمدد، عن الأخ ما يوفوه حرفي بما كتب، عن الأخ ما يوفوه حرفي بما كتب. وخويا سامر الجواد له الجود ما يعد، أخي مثل بيض الغوام من أخواه معي وأب، وحمي الراجل شامة واخل الأجراح والقهاد، حزامي بوقت الضويق ويقوم بما وجب، وحمزة أخي زاجوي وبالعرف ما شرد، جميع أخواتي رزحوي متى وقت يقترب، جميع أخواتي رزحوي متى وقت يقترب. وأولاد عمي دور علي ساعات النهاد، وهماتهم بالعوز تتفوق الرتب، وربعي رجال شبوه ذي برقهم رعاد، وبالعرف يترقوا وبالطيبة والأدب، سلاحي ومخزوني ومالي وما حصد، شبيلي وراسي فوق علي على السحاب، شبيلي وراسي فوق علي السحاب. من الآن ومن ماضي ومن عهد أبي وجد، وعمر الرجال الحوار ولا شي بهم عتب، بكيلي وراسي صوبهم براسخ كامل أسد، ونعم الرجال حاشوت حماتي في اللهب، سلامي وتقديري وبمهاجس قصد، وعفوا على التقصير في قول مقتطب. وعفوا على التقصير في قول مقتضى.